الله الرحمن الرحيم. النوع الثاني من الأسماء العاملة عمل الفعل المصدر. مصدر خبري النوعية. نعم. نوري. بلس. نوع دو أجوان اسمك عمل فعل كان مصدر. بلس. وهو مصدر الاسم الدال على الحدث. اسمك داتر حدثت كإيلام تداية فعل تداية الجاري على الفعل وجاري سر فعليه. بلس. فهمت كي؟ بلس. داتر حدثت ك وجاري سر فعليه. تمام. يعني معنوي فعلي معنى فعلي تداية. هذا اسم مصدر على الحدث إنما بواسطة دالتي على المصدر. دي قلت معنى جارية سر فعلي يعني حروف فعلية خدا تكره. حروف فعلي خدا تكره. تمام. تمام. بس فيا قوتية جيكي قوتية فعلي فهم قوتية قول جل على الفعل المراد بجريانه أن يقع بعد اشتقاق الفعل متأكدا له بيان نوع وعدده. بشي فعل جاي مشتق بيه يا تأكيد فعلي مثل ضربت ضربا، يا نوعي بي يقول ضربت ضربا شديدا، يا عددي ضربا واحدا مثلا يجي ضربة. تمام. تمام. بس الحمسيج قوتيه راس جريان سر فعلي يعني على جميع حروفه يعني حرف فعلي تخذ تكره يكيش ولا قوتي فهمت كي؟ بلس. يعني أساس غالب قياد بيجن يعني جاري سر فعلي يعني حرف فعلي تخذ تكره بس النصر حرف نصر تدهي اجتماع حرف اجتماع تدهي فهمت كي؟ بلس. كالضرب والإكرام وكالضرب والإكرام. تمام. تمام. وإنما يعمل بثمانية شروط أنجح عملت ك حش شرط أحد أن يصح أن يحل محله فعل مع أن أو فعل مع ما. كان صحيح وكيف شو يتشكي فعلك بأن يرى يش فعلك ما يرى. فالأول إيه فعل تلك أن يبكى كقولك عجبني ضربك زيدا. كل عجيبة ليخصنات زيدي. ويعجبنا ضربك عمرا. متخ عجيبة ليخصنات عمرا. مثل آه أول تكاري أنا يبخشوني آه دوت كاري ما يبخشوني. بلس. فإن يسوع أن تقول مكان الأول عجبني أن ضربت زيدا ومكان الثاني يعجبني أن تضرب عمرا. çünkü ما زمان حالي خواسه. فهمت كي؟ بلس. والثاني إذ نحو يعجبني ضربك زيدا الآن. فهمت كي؟ بلس. آه، إيه وشي؟ خلاص بقول بقول حشرت أحد أن يصح أن يحل معه فعل مع أن أو فعل مع ما. بلس. والثاني إيه؟ يعجبني ضربك زيدا الآن فهذا لا يمكن أن يحل محل. إيه يعني بقول فعل مع أن وفعل مع ما بقول وياه. إيه بلس. فعل مع أن وكا عجبني ضربك زيدا يعجبني ضربك عمرا. بلس. يعني فإنه يصح أن تقول مكان الأول عجبني ضربك زيدا عجبني أن ضربت زيدا. نوري. بلس. وقت كان فعل ماضي بين يعني أو فعل ماضي فعل مكان الثاني يعجبني ضربك عمرا جبوك يعجبني مضارعة. بلس. تبيجي يعجبني أن تضرب عمرا توجد أني تبني فعل مضارع بيني والثاني جا كنت ماي بيني بس ماي. تمام. نكو أو نا ماي بو يا ما يعني أوجي أنبو. تمام. تمام. والثاني نحو يعجبني ضربك زيدا الآن يقول آنها يخص زيد آنها. بلس. فهذا لا يمكن أن يحل محله أن ضربت مثلا أن ضربت نابل لأنه للماضي ولا أن تضرب نابل لأنه للمستقبل إما شيء ولكن يجوز أن تقول في مكان ما تضربه ما داخل فعل ماضي فيش خو ماضية بعد أن داخل فعل ماضي في ماضية داخل فعل مضارع في استقباله إذا تقولي الآن نه ماضية نه استقباله إيه أنجا قلت ما يبين ها تمام. تقول ما تضرب وتريد بما المصدرية ما يشي قصة أي مصدرية بكي. بلس. مثل في قوله تعالى وكما بما رحبت يعني بيروح بها نوري. بلس. وقال تعالى ودوا معناته يد ودوا عنتكم كتو إلى مصدري أو في ماي ما أو ماي مصدرية كاري بيني أي بيروح بها وعنتكم يعني بما رحبت كتويلة بيروح بها وما عنتكم كتويلة عنتكم. Ne ku ew mîsala ku enû fêlê teqdîm dikî. Ev ya ku way masderiye yanî ha. Tamam. Yu'cibuni darbuke zeyde el ane tî bêjî yu'cibuni ma tadribu zeyden el ane. Yani dikarî fêlê têl mayê têxî şûnê ha. Tamam. Tamam. إذا بروح بها وعنتكم ولا يجوز في قول أفقد يا. تمام يعني خلاصة يعني شيء إيه أول قالت قال بفعل تبدي أني فعل تبدي ماي خشوني. En ya ماضي داد به و مستقبل داد به حالي داشي ancak ماي تخشوني. فين بوم؟ ولا يجوز في قولك ضربا زيدا أن تعتقد أن زيدا معمول ضربا مثلا ضربا زيدا تنكاري بيجي زيد معمول ضربنا خلافا لقوم من النحويين هيك قلت معمول ضربنا من كان بيجي شما من كان بيجي؟ لأن المصدر هنا إنما يحل محله الفعل وحده بدون أن وما شو مصدر أنجر لك الفعل تركت شو لا أن ونما. توري تقول اضرب زيدا يعني أو ضربا كتشونا اضرب. تمام يعني ضربا زيدا اضرب زيدا يعني أو ضربا كتشونا اضرب بدلش بيش فعل جبوي قاسي فعل ناكم شوني صادجة أو شونا فعل دا شونا اضرب دايه نفعل تفعيل أنياتي تفعيل ماي دايه. جبوي قاسي اف ضربان عمل ناكم بلكي اف زيدا مفعولي اف اضربا كو ضربان كتشوناوي. بيزو إنما زيد مصوم فعل محذوف الناصب المصدر أنجح زيدا مفعول فعل محذوف أو نصب ضربان كريه ضربان كتب شنوية. ولا يجد في نحو عبارة بزيد فإذا له صوت صوت حمار. زيد درباسو بدي دنگه جرهك وكا دنگه كري. تنكار بي صوت دوا مفعول صوت أولى. نوري نجاز أن تنصب صوت الثاني بصوت الأول. تنكار منصوب كي لأنه لا يحل محل الأول فعل لا مع حرف الماضي ولا بدونه. شو كان فعل يقشوني؟ لأن المعنى يبقى ذاك معنى فيها قبول ناكه چونکه او دی از درباسو دی دنگی کیوی وقت دنگی کریه بو نابه از درباسو وجهين و دست بكر قيرين كر. لأن المراد أنك مرت به ميزة شو غاية تبي از درباسو هو في حالة التصويت أو في حالة أو إذا في حالة أو دنگ در تخص يعني تصريا لا أنه أحد التثويت عند مرورك به. نا وقت داكو مثلا وقت درباس وجي دست بأويكر دست به زرینه کرد. فهمت كي؟ مفهوم؟ إيه. إيه. شو؟ الشرط الثاني. مهرن. بس. الشرط الثاني اللي يكون مسخرا مثل مصدر مسخر عمل ناقل. تمام. فلا يجوز عجبني دريبك زيدا. عجبني دريبك زيدا. نوري. يعني شو دريب مصدر مسخر مسخر شيء فعلي دوت كذا عمل ناقل. ولا يختلف النحو في ذلك اختلاف هو بمصدر مسخر كعمل ناقل ده تنه يعني تبغى قلت مصدر مسخر عمل ناقل. وقاس بعض على ذلك المصدر المجموع. كي قلت مصدر مجموع جي وكافياي قياس كنا سيرفيا قلت اي جي دي مسخر فعلي دوت كذا جمع جي فعل جمع نابه او تميله تبي نصر ونصر نوري. او جي قياس كنا سري قلت او جي عملنا فمنع عماره اي مجموع كلنا حمل له على المسخري حمله كنا سر مسخري. هذا بعضها. لأن كل منهم باين فعل قلت هذا جي ضد فعلين شو فعل جمع نابه فعل مسخر جنابه. وأجاز كثير من إعماله قال جمعي قبول كده وتعملت كه واستدلوا بنحو قوله دل شعرانه وعدت وكان الخلف منك سجية مواعد عرقوب أخاه بيثرب. تسوز دا وشكادا سوزي طبيعة تبو. إذا تسوز دا وكا سوزانا عرقوب سوز دا كي أخاه. Da birê xwe bi Yethrîbe li Medînê. Nêza gotine vay mewaîde heta bal Urqûbê axa mef'ûlê ye vay emel kiriye. Bes. الثالث أن لا يكون مضمرا مصدر دمي عمل ناكن فلا تقول ضربي زيدا حسن وهو عمرا قبيح يعني بيش راجب الضربية يا فأبو مصدر ضمير عمرا مفعول به چنابه. Tamam. لأنه ليس في لفظ فعل ضمير لا. وأجاز ذلك الكوفيون كوفيا فيا جاز رانا واستدلوا بقوله دلاهم بوتان شعري آنينة وما الحرب إلا ما علمتم وذقتم وما هو عنها بالحديث المرجم. حربين أنجق تشيكوزان وتعب كريه. وما هو عنها يعني وما الحديث عن الحرب بالحديث المرجم. خبردانش پیش حربنا خبردانا رجب بالغيب ما نظام حق ده خبردانا وريه. اي وبل الحديث عنها الا بالحديث المرجم بيزي. وتیا وای هو راجبان او حديثاش حربه بحثش حربه بو مزاري او بو مزاري ضمير يقول عنها جو تعقيب إيه؟ Bes. قالوا فعنها متعلق بالضمير يقول عنها متعقب هو ايه فهمت كيف؟ Bes. وهذا البيت نادر قوي ابن هشام ديجا في بيته هندكه وقبل تاويلتك. يعني اساس ام بيجن يعني نجمك بلا مزاري ضمير عبر جار مرجو خب هر شيء ديجي خب بيجرت. فلو ابن علي قاعد دور سر قاعده سر بينا نابه. مفهوم؟ Bes. يعني مثلا وتندبك من تعلقي عن يوم مقدره يا بمرجميه نوري. Bes. يا جي بيجن اري الحديث المرجمي يعني اري مرجم عنها يعني اري بيجن متعلقي بقوية مرجمي يا بيجن متعلقي قلت يا يا عاني الحديث وما هو عاني الحديث عنها يعني بيجن متعلقي بوية يا بيجن متعلقي بمرجمية قلت يا جن بيجن متعلقي محذوفة كم مرجمة السيد كم مرجم عنها يا ما هو وما هو يعني وما الحديث عنها وما هو الحديث عنها جا حديث شخص فيه. يعني والحاصل في تأويل كذا هنا وأساس أن أوي أوجي يعني قابل تأويل يعني نكو بجبوك عم أوش بوك بجبار جار ومجرور هم تشي بينا فعلي استدراها بخ بيدقرن شو قاسي متعلقي بيه نجبوك مثلا يعني جار نايقوتن عمل كريه جار مجرور ذاتنا هاتش دون عملت كه. Bes. نجو مثلا في أمكان كده إلا كواي مصدر ضمير عملت كه. فهمت كي؟ Bes. الرابع لا يكون محدودا. خوين يجي. Bes. قال أنا محدود به يعني يكي وضدو إفادة نكه فلا تقول عجبني ضربتك هيك ضربته زيد كاف ديج مضافات ضربة كاف زيد مفعول نابه. Bes. وشذا قوله يحايي به الجلد الذي هو حازم بضربة كفيه الملا نفس راكبين. يحايي ساخت که به بوي آوه الجلد إنسان دانقلي الذي هو حازم أو بلا داوية تشتاد به بضربة كفيه جا ساخت که بليخصنا هدو دستي خو الملا الآخي کی ساخت که نفس راکبین سوار ساخت که یعنی آوا قرا قرار میشنا که تیمم دیگره بیر بره و آب لازم به تیمم دیگره و رادبه مثلا خوبه پیاد مینه آوا خو تینا نام ریاجی یکی کلا قایدو وی ساخت که راکبی خوی قصد که خو قصد که یاجی او قصد که یاجی یکی مثلا در باوره مثلا او نفسه مفعول يحاييه استشهاد مثلا بضربتيه جو بالضربتيات اضافه بال كفيه وملابيا مفعوله وهي مزاري محدود عمل كده يعني. Bes. تمام. Tamam. مش حاصل إذا فعمل الضربة في الملا هتي عمل داينج ضربة رد ملادا وقلنا شاصل فكي يبي هو نفس الراكبين داجي ضربة عمل كي نكيد جنا وأما نفس الراكبين فمعول ليحيي أو معمول يحيي ومعناه عدل عن الوضوء إلى التيمم يعني تيمم يعني دسمين جاك تيمم قلت وساق الراكب الماء الذي كان معه وضايا سوار أو أضافيره فحيا نفسه خلاص كتير وكحمد كسر راكبه كتني. مفهوم؟ Bes. بس إيه؟ ها؟ الخامس أن لا يكون موصوفا قبل العمل. يعني كي بري عمل صفة جنة منظري من نبى موصوف. Bes. بري كو عمل كصفة جبرة أرتق عمل ناقل. فلا يقول عجبني ضربك الشديد زيدان. شديد كي صفة ضربه هي زيدان كي مفعول نابه. Bes. أما فإن أخر الشديد جاءت بي عجبني ضربك زيدان هي بيجا شديد ترنات. Fêm kir? Qala Şemîr Şerî gotiye, Inne wecdî bîke şedîde eranî adiran fîke men ehidtu înşallah edûla. Inne wecdî bîke şedîde yanî eşqa min a şîddetlî bi te eranî min daye danî daye daye dîtin adiran fîke ku ez mezûr im di heqê te de kî daye daye dîtin men ehidtu edûla wanê ku ez zanim lomal min dikirin. Artıq ew jî min mezûr dibînin. Bi deva de wecdî bi keda emel kiriye hê şedîdê biyê mefûlê zirar nake. Bi defa ew xêre şedîdê en car mecûl el muteelqî bi wecdî vay muexer biye şedîd car mecûl ku muteelqî bi wecdî ye. Mefhûm? Bes. Aqida. السادس. وآخر دعوانا الحمد لله رب العالمين.